بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ کجام جانور ہلار و کجام جانور حرام آں؟ ہما جانور کہ آہانا نیش بر آ حرام آں و ہما کہ پلیت و ناپاک و نجس آں، آ جانور ہم حرام آں۔ و ہما جانور کہ شریعتا آہانی قتل کنگ ء جنگ ء حکم داتگ، آ ہم حرام آں۔ و ہما جانور کہ آہانی جنگ ء، آہانی قتل کنگ ء شریعتا منع فرمائینتا، آہانی گوشت ہم حرام ایں۔ و ہما جانور کہ آئی ورگا نقصان برسی، آ جانور ہم حرام ایں۔ نوں سوال اش انت کہ آیا سیکر ہلار ایں یا حرام ایں؟ علماء سیکر سرا اختلاف کتا، بازیں علماء گوشی کہ ہلار ایں و بازیں گوشی کہ حرام ایں۔ ہما کہ آ گوشنت کہ سیکر گوشت ہلار ایں، جائز انت ورگ، چاہانی تہا عبداللہ ابن عمر ایں، شافعی، ابو ثور و اے گوشنت کہ سیکر گوشت ہلار ایں۔ اشانی دلیل ہمش ایں کہ اللہ رب العالمین فرمائنی، قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير۔ و امام مالک و امام ابو حنیفہ کرا مکروہ ایں و بعض مالکی و بعض حنفی کرا حرام ایں و حنابلانی کرا ہم حرام ایں۔ تو اللجنہ الدائمہ سعودیہ ہمے فتوی داتگ کہ سیکر گوشت ہلار ایں، پرچہ کہ ڈنڈ نوا و نیش والا جانورے نہ ایں۔ یعنی سیکر کوش وا و دگہ انچیں چیز وا کہ آ پاک آں، یعنی پلیت نہ آں۔ خرابیں چیز، حشرات و مشرات، اے وڑیں چیز نہ وا۔ و ما بچاریں، آیا سیکر را نیش مان یا مان نے؟ سیکر را نیش مان نے۔ آیا سیکر ناپاک نجس ایں یا نہ؟ سیکر ناپاک و نجس نہ ایں۔ آیا شریعتا آئی قتل کنگ حکم داتا؟ اے حکم داتا کہ سیکر ہر جاگہ گندے بکشتے؟ انا۔ و ہما جانور کہ آئی جنگا شریعتا منع کتا، آیا سیکر جنگا شریعتا منع کتا کہ سیکر را مجنے، شکاری مکنے؟ انا۔ و آیا سیکر گوشت ورگا چہ مردماں نقصے رسی، تاوانے رسی؟ انا۔ تو پمشا سیکر گوشت ہلاریں، جائزیں۔ واللہ اعلم بالصواب۔